كنا صغار نقعد وقت الغروب بباب الدار ننطر جيت ابونا. كنا صغار والله صغار حيل صغار ننطر جيت ابونا بباب الدار، بباب الدار ننطر جيت ابونا. يرجع مبتسم بس وجهه متعوب، ومن يشوفنا يضحكن عيونه. كنا صغار نقعد وقت الغروب والله الغروب، كنا صغار نقعد وقت الغروب بباب الدار ننطر جيت ابونا. يرجع مبتسم بس وجهه متعوب، ومن يشوفنا يضحكن عيونه. يجمل ابونا اشكال والوان، وتظل تلوم بيومنا الحنونه. تعبك هذا تعبك لا يا ابو فلان، تتعب والزغار يضيعون. كنا صغار نقعد وقت الغروب بباب الدار ننطر جيت ابونا والله ابونا. يرجع مبتسم بس وجهه تعبان، ومن يشوفنا يضحكن عيونه عيون. يجي محمل ابونا اشكال والوان، وتظل تلوم بيومنا الحنونه. تعبك هذا تعبك لا يا ابو فلان، تعبك هذا تعبك لا يا ابو فلان، تتعب والزغار يضيعونه. لكن يبتسم ودموعه بالعين، ويقول لام التعب يستاهلونه. ويقول لام، يقول لام. أبونا بدنيته ما يوم مرتاح، أبونا بدنيته ما يوم مرتاح، الدنيا وياه صعبة وما يملها. عند المهم يتعب وإحنا نرتاح، وأبد من نية أحد ما قبلها. عند المهم يتعب وإحنا نرتاح، وأبد من نية أحد ما قبلها. يرجع ظهره محني وجدمه تعبان، وتتلقاه أمه ويضحك لها. وقبل ما توصله وتسلم عليه، الله يساعدك هو يقول. كنا صغار نقعد وقت الغروب بباب الدار ننطر جيت ابونا والله ابونا. يرجع ابتسم بس وجهه تعبان، ومن يشوفنا يضحكن عيونه عيون. يجي محمل ابونا اشكال والوان، وتظل تلوم بيومنا الحنونة، تعبك هذا تعبك لا يا ابو فلان، تعبك هذا تعبك لا يا ابو فلان، تتعب والزغار يضيعونه، لكن يبتسم ودموعه بالعين، ويقول لام التعب يستاهلونه. ويقول امي يقول امي، لكن يبتسم ودموعه بالعين، والله العين، لكن يبتسم، لكن يبتسم يا ويلي. البيضاء الأولى في عالم الفن. يا ويلي يا ويلي يا ويلي، يجي محمل أبونا أشكال والوان، يجي محمل أبونا، يجي محمل أبونا أبونا أبونا، يجي محمل أبونا أشكال والوان، وتظل تلوم بيومنا الحنونة، تعبك هذا تعبك لا يا ابو فلان، تعبك تعبك هذا تعبك لا يا ابو فلان، تعبك هذا تعبك لا يا ابو فلان، تتعب والزغار يضيعون، لكن يبتسم ودموعه بالعين، لكن يبتسم ودموعه بالعين، لكن يبتسم ودموعه بالعين، ويقول ام التعب يستاهلون، هذول احزام ظهر بساعة الضيج، هذول احزام ظهر بساعة الضيج، ولك بالشدة يم فلان يم فلان عانى، يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي. أبونا من المصايب يحمل جبال، أبونا من المصايب يحمل جبال، ولا يحمل عتب أمه وزعلها، تعب جاع وعطش ما دنق الراس، ولا رخص رقبته ومرة ذلها، أصلب رجل بينا بمحنته يكون، أصلب رجل بينا بمحنته يكون، وأصعب مشكلة بيده يحلها، بس أضعف رجل بالعائلة يصير إذا أم المرض مرة وصلها. أصلب رجل بينا بمحنته يكون، وأصعب مشكلة بيده يحلها، بس أضعف رجل بالعائلة يصير إذا أم المرض مرة وصلها. أمي حبه إيش قد تداريه، مدللها الكبير وهو خلها، بس لو غضب مرة ولما يندار ترجف خوف لما ينظر لها.